با سلام خدمت دوستلار. شعری به عنوان آنا از سروده‌های استاد مشفق عزیز تقدیم ائدیرم خدمتینیزه. تمام گئدن آنالارین روحو شاد اولسون. آنا، یئرین بوشدور، گؤزوم یولدا. یئرین بوشدور، گؤزوم یولدا، یولدا قویدون گؤزوم، آنا. یئرین بوشدور، گؤزوم یولدا، یولدا قویدون گؤزوم، آنا. قالانیبدی سؤزوم قالیب، کیمه دئییم سؤزوم، آنا؟ قالانیبدی سؤزوم قالیب، کیمه دئییم سؤزوم، آنا؟ باجیلار آلار سوراغین، باجیلار آلار سوراغین، یانمیر او ائوده چیراغین. چکه بیلمز هجران داغین، چکه بیلمز هجران داغین، سیزیلدیر قیزیم، آنا. سسین گلمز اوتاغینان، سسین گلمز اوتاغینان، بیز دویمادیق قوجاغینان، بیز دویمادیق قوجاغینان. گوللو چادیر چیراغینان الوولانیب کؤزوم، آنا. ماتم توتوب باغچا باغلار، بولبول آغلار، گوللر آغلار. ماتم توتوب باغچا باغلار، بولبول آغلار، گوللر آغلار. سینه‌می چکدیگی داغلار، کیمه دردیم یازیم، آنا؟ سینه‌می چکدیگی داغلار، کیمه دردیم یازیم، آنا؟ یانا-یانا مشفق قالیب، فراغین فیکریمی آلیب، دلیک-دلیک درده سالیب، چوروتموشن اوزوم، آنا. دلیک-دلیک درده سالیب، چوروتموشن اوزوم، آنا.